السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. زلفلة ونخوتنا en Algérie et partout dans le monde. الموضوع اليوم فيما يخص أخص أني فيما يخص موضوع تدخل الجيش الجزائري في نزاعات في دول أخرى وما يترتب عنه يعني في الدستور هذا اللي اخترعه تبون عن طريق الأعراب. ماذا يعني في أحاول تسهيل مفهوم يعني هذه الطريقة الخبيثة اللي يتعامل بها يعني القوات العظمى، وخاصة الخيانة لما تكون في الأوطان مهما كانت عربية أو أفريقية، كيف تخون الأمانة وتبيع جيوشها لقوات خارجية اللي هي القوى الإمبريالية، واللي كانت قديما سيتي ليسكلافاج هيومان. ليسكلافاج هيومان هذا كانوا يستعملوه، يدوا دي افريكان يدوهم من لافريك، لكن كانوا يدوهم على أساس إذا أخذوهم لبلدان أوروبية وأمريكية وغيرها كانوا يأخذوهم على أساس des esclaves pour l'agriculture. L'agriculture ça veut dire يخدموا لهم في الأرض، يخدموا لهم ميم لي شومان دفاغ، يخدموا لهم في لي مين، يخدموا لهم في صوالح صعاب اللي هو الأوروبيين ما يبغوش يخدموا، بصح كانوا يخدموا. C'était en train de les travailler chez eux. Ça bouffait كثير و très grand danger. C'est pour cela qu'ils ont préféré apporter les esclaves. Alors ابتدت هذيك le travail. Là, il leur coûte rien. Il leur coûte rien parce qu'un Africain en Afrique il يحبس بابور ويجي يديه, il vient le prendre par force. Il ne coûte rien du tout sauf le voyage. عبال اللي كانوا يخسروا على الأفريقي كي يدوه ليه plus sachant bien que l'Africain, tout esclave, sont toujours très forts du point de vue masse musculaire. Ça veut dire que ces gens-là travaillent beaucoup. Ils les font, la plupart du temps, ils le font travailler plus que la normale. باش الإنسان نقول حنا دروك راه يخدم 40 ساعة، يخدموه 80 ساعة 90 ساعة 100 ساعة يسون فوت، وحتى لو مات يسون فو با مال، il n'a aucun droit، ما عندوش حقوق، ما يتعدش حتى إنسان لأنه كان أفريقي. لكن مع الوقت طورت الأشياء والإنسان نقولوا حنا تحرر، حتى العبيد في كل العالم يعني تحررت بلدان أفريقية، لكن كانت دائما فيه حروب كما نقولوا حنا الحروب باطنية ما تشوفهاش، tu les vois pas. فاش كانت هذه الحروب؟ elles étaient toujours dans l'économie الاقتصاد تاعك، comment tu vas avoir et profiter d'un autre pays مهما كانت مستعمرة. كل الجزائر كانت مستعمرة لفرنسا وكان لها عدة مستعمرات، لكن غالبا يعني هي ما تحب المستعمرات اللي فيها الأشياء الثمينة، الأشياء اللي تتطلبها الطاقة مثلا، تتطلبها تسحق الذهب لأن قيمته لا تسقط، تسحق أشياء يعني لتطوير أنفسها حتى تبقى موجودة وتبقى قوية كذلك. لكن هي دائما هذه البلدان لا تفكر يعني في البلدان المستعمرة أو اللي تأخذ منها خيرات البلاد. لكن حتى يعني يتحقق لها ذلك مرات هذه البلدان تطالب مثلا باستقلالها. On va dire des exemples: l'Algérie, le Mali, le Soudan، هاي بلدان العراق، هذا fut un temps
كانوا يحوسوا الخير لبلادهم. Il va se développer. لكن avec la présence des traîtres maintenant au pouvoir, de tous les pouvoirs arabes, n'importe où dans le monde, les pouvoirs qui connaissent des traîtres, ils vendent leur âme et leur sort, qui ils vendent leur âme au diable. Ils boivent une fausse. Pourquoi? Parce que هذه البلدان les étrangères qui sont très fortes, ils essaient toujours d'acheter les pays, acheter leur président, et même les fabriquer eux-mêmes. كيما الرئيس مزور تبون صناعة فرنسية مؤامرة مع الجنرال قايد فالح لأنه كان ذهب لفرنسا avant d'être électé ولا électé مسالف كيما نقول لك رشح نفسه حطوه ils l'ont imposé au peuple par force تحط ذراع لكن مقابل ماذا؟ مقابل حاجات أقوى لأن الاستعمار هذا quand il fait une chose controverse il va demander des choses ماشي une chose des choses parmi eux ton armée va devenir mon esclave. Et lui, en tant que président illégal, il va accepter. Il va accepter, pourquoi? Il va faire aussi beaucoup d'argent dans sa poche. Et en même temps, ils vont lui garantir la présidence pendant un autre 20 ans peut-être, comme Bouteflika. Alors il faut qu'ils vendent l'armée algérienne à qui? Aux Français et à toute force qui paye. Mais paye qui? Elle ne va pas payer l'Algérie, elle va payer les généraux. Et à leur tête aussi ce illégitime président. يجوا فكركم كان استعمار كانوا يدوا les esclaves comme ils veulent. يدوا les Algériens dans tous les guerres du monde. يدوهم يحطوهم au front. هما في الصفوف الأولى حتى تموت. وكي يستقلوا يربحوا فرنسا les ignore parce que il reste des esclaves يولوا لبلادهم بوين سيتو يولي ذراعه طاير واللي يولي كراعه طاير واللي راسه طاير واللي ما يسمعوش بيه كاع. Alors تبدل الوقت avec le temps a changé ولا استعمار اقتصادي لكن حتى الاستعمار الاقتصادي هذا يستحق ايادي اللي تخدموا دي فوا باش يجيب دي بروجي ولا يتحكم في بلد او في طاقة موجودة في اي بلد من البلدان لازم يبعث سيزارمي. لكن الان عادوا حكامنا يتاجروا في العساكر وردوهم des esclaves aux Européens, aux autorités européennes, telles que la France, l'Angleterre, les États-Unis, يردوهم des esclaves. قال أنا ça me plaît pas, le président à l'Irak, je veux que vous envoyez vos soldats. Parce que j'en ai marre, j'en ai beaucoup de morts. Ou là, même pas beaucoup de morts, parce que par rapport aux Irakiens, par exemple, dans cette guerre maudite, il y a eu 1 million de morts, 1 million de victimes. Et la plupart, c'était des civils. Alors, je ne veux pas être mon armée à la tête de ces crimes. Est-ce que c'est possible que vous, les Africains, vous, les Marocains, vous, les Algériens, vous, les Sénégalais, vous, les Égyptiens,
vous les Syriens, vous allez faire cette tâche, cette sale tâche pour moi. Sachant bien que on va payer. Les Européens disent ça. On va payer. Parce que c'est eux à la fin qui vont bénéficier de ressources avec le bled. De n'importe quel bled. Mali, Niger ou quelque chose comme ça. Alors envoyez vos patrouilles. Envoyez votre bataillon. Ils l'exigent parce que tu veux rester au pouvoir. Alors, il faut envoyer ton armée. Ils vont envoyer des équipes. Ils sont en train de prévoir already. Avant même le référendum de la Constitution, si Tebboune, donc Mzawar président. Je préfère dire Mzawar قبل البريزيدون باسكو كان نقول بريزيدون قبل المزور كي شغل عطيته لا بريزيدونس انا ما عطيتهالوش مزور نقول مزور باسكو سرق لا بريزيدونس يدخل هذا لو جو يدخل لو جو avec les généraux sont très heureux parce que هو $10,000 par tête كل عسكري الحكومه ماشي الحكومه يمكن نقول الحكومه ماشي الحكومه الحكام اللي هما عساكر دي جينيرو eux وتبون ils vont voir le pourcentage بيناتهم كي يتصرفوا في هذيك $10,000 اللي هي نقول حنا 170 150 60 160 مليون في الراس تاع الانسان العسكري الجزائري يبحثوا للمالي pour une mission de 3 mois 4 mois 6 mois عام شحال غادي يقبض فيها الجزائري كعسكري باسكو لو سولدا امريكان ولا اوروبيان تقاملهم غاليه سي تري شير باسكو العسكري الفرنسي او الامريكي يقبض اقل حاجه $4,000 في الشهر كيما نقول حنا العسكري الرخيص في العالم عسكري جزائري وممكن يكون مصري ويكون روكيتو لكن ارخص واحد هو تاع الجزائر لكن من ناحيه الشراسه والقوه والرجوله وديك موجوده في الجزائريين يعرفوها pourquoi pas avoir un homme très fort ما يخافش ويشروه باطل alors que العسكري il va toucher 4 millions de centimes 4 millions de centimes c'est pas $10,000 4 ملايين سنتيم هي في $100 تقريبا لا أقل $200 $200 في الشهر لكن العسكري الأمريكي يقبض $4,000 في الشهر هذا يعني لو بلو با سالير هذا هو 4,000 لكن الجزائري يدي 4 ملايين سنتيم alors que الأمريكاني ولا الفرنسي يقبض 30 مرة أكثر 30 مرة أكثر يعطوه 80 مليون يعطوه 70 مليون يعطوه 4 ملايين بالنسبة للأمريكان رخيص سي تخي كيما نقولك سي تخي فريمون تنجروا في الجزائريين هذا القائد اللي هو شنقريحة الشي نريد له الريحة ربي إن شاء الله وبن علي ولي جينيرو تاع اللي قابضين لا سيكوريتي ميليتير يتسجلوا في الجزائريين الجزائري يروح إلى مات فميلته ممكن يعطوه علام يقول مات من أجل الوطن ولا طاح من الكازينة طاح من القاريطة مات هو مات مقتول
من أجل فرنسا أو دول أخرى تريد استغلال خيرات المالي وتشاد أو أي ناحية في نواحي العالم، هل الجزائر مستفيدة؟ لا. هل الجزائر هي التي تفقد ابنها؟ نعم. هل ابن الجزائر تعد رخيص بالنسبة للفرنسيين والأمريكان؟ نعم. صافي n'a pas de valeur pour eux. ما يهمهمش ولا تبون، يهموا حياة عسكري الجزائري. لأن لو كانت من مصلحة الجزائر وتروح تدافع على أساس تأخذ فنية حقها من الأورانيوم ومن الذهب ومن هذه الخيرات، نقولوا بلوز أو موان لازم تكون تأخذ حقك خير ما يدولك حقك. لكن أنك تروح تضحي بحياة جيشنا وتم في إضعافه كذلك في خدمة الفرنسيين وغيرهم، هذه هي المشكلة. سي لو بري دو سولدا. سعر العسكري كم؟ نرجعوا للإسكلافاج. Qui est un esclave? L'Algérien qui va devenir un esclave parce qu'il est le prix est très bas, il ne coûte rien par rapport aux soldats français ou américains. En plus que ça, qu'est-ce que même يموت نرجعوا بهم يموت العسكري الفرنسي والأمريكي يبقوا والليه طول حياتهم يخلصوا عليه pas moins de 4000 دولار في الشهر يديها والديه أمه ولا أبوه ولا كان متزوج ولا تديها مرته pendant toute sa vie. لكن في الجزائر حتى لو قدر وقاسوا لوالديها 4 ملايين يعطوها 4 ملايين نقول هذا في الشهر، بالنسبة لهم هم يعطوها 200 دولار. شراو إنسان وباعوا إنسان ويموت الإنسان بأبخس الأثمان وهما يستغنوا، لأنه كل إنسان يبعثوه. Imagine une armée de 5000 ou 10 000 soldats يبحثوها في الماء. Combien ces généraux vont faire? Une fortune. باعوا الشعب comme esclaves, comme soldats. باعوهم. رجعونا للإقطاعية. إقطاعية اللي كانت في العصور الوسطى كما أقول لك، كانوا يبيعوا الإنسان وهما ولوا يبيعوا الأرض وما تحت الأرض وما فوق الأرض، والإنسان كذلك يبيعوه كوم اسكلاف. هذا هما حكام الجزائر، لأنهم عمرهم ما كانوا وطنيين ولا فيهم أي وطنية. C'est une question du prix du soldat بالنسبة للأوروبيين، وهذا الفساد الفاسقين ils trouvent le moyen de faire de l'argent en vendant les corps de nos soldats. حتى لو يموتوا يتقاموا لهم مرخص nothing. هذا موضوع كنت بعيد أتدخل فيه لأنه مهم للغاية. اللي يقول لك اللي باعك البارح ما تستناش منه الخير اليوم، لأنه باغي يبيعك خطرة أخرى. احنا نطلبوا من كل الجزائر، كل قطر في الجزائر وكل مدينة في الجزائر أن تسند وتساند سيارين المجلس الثوري الوطني لتحرير الجزائر. قلنا لكم إن شاء الله ستكون سلمية، لكن سلمية تصاعدية، سلمية إيجابية. وإذا في خروج ودخولنا ما يكون إلا بعد انتصار. أي يوم تقرروا فيه خروج ما تدخلوش إلا وأنتم منتصرين.
هذا الريفرندوم اللي عم يهضروا عليه، استفتاء، يوقف أينما كان في كل المكاتب الانتخابات هذه، لازم تسقط، ما تكونش، ما يدخلوهاش، لأنه فيه ناس تحاول تدخل لكن هما معروفين من هذو من خدموا سيستم بوري، هذو من كانوا من أهل النظام، من عملوا أموال، عملوا شركات، خاضوا أرصدة مالية كبيرة لمليار، هذو عائلاتهم ولي جينيرو لي مينيستر ولادهم ولاد ولادهم، لي والي، لي شيف دائرة، لي شيف دي زابيسي، عائلاتهم، on sait bien هذو مع السيستم، لكن هذو لأنهم استغلوا السيستم، استغلوا السيستم وسرقوا مع السيستم، ما يبغوش السيستم يطيح لأن من مصلحتهم اللي هم فاسدين، لكن إيقافهم حتى السيستم يطيح، مفيش إنسان يدخل مكاتب هذا الفوت، ما يدخلوش لأنهم هم ils font partie du même système، كي ما يدخلوش هما ما يتعدش الفوت، والناس اللي تقول نروحوا لا ونحطوا لا، هذو خادمين للسيستم. أولا من أدراك هذه اللي غادي يروح وغادي يحط له ويقول غادي نحط له، هذو خباث كما جماعة مقري، حزب مقري، يقولوا روحوا نحطوا له، يحطوا له هما ما غاديش يحطوا له، اليوم ساندين السيستم ويستثمروا في السيستم وعايشين منه، ومن مصلحتهم انه يبقى السيستم، ما يهمهمش مصلحة الشعب. هذا الناس ما يدخلوش حتى لا يكون هذا الاستفتاء، لأنهم هم ممكن حتى يفكروا يحطوا واحد يحط لا، لكن النظام من ناحية ثانية كل واحد يحط لا يحطوا له 10 واه، وفي الآخر يقول لك خرجت النتيجة 35% لصالح الاستفتاء. لذا ما لازمش يوقع هذا الاستفتاء، لازم يوقف avec des boucliers humains، ديروا دي بوكلي نشان، ما يدخل لا بوليس لا ناس اللي تحطوا على الفوت، ما يدخلوش. هذا مصير بتاع الجزائر، ما يلعبوش به، هذا خباث، وهم إلا جماعة كثارهم ما لا يزيد أكثر 100,000 و150,000 توزعين على كل القطر الجزائري اللي زون بروفيتي دو سيستم الجيريان. لكن احنا إذا توصلني أن تولي تبيع أبناء الجزائر لقوات أجنبية باش تستثمر في الشعب الجزائري وتردوا نوتر فوا ان اسكلاف لقوات استعمارية، هم يستغلوا خيرات بلدان والجزائر يموت لأن ثمنه بخيس، فهذا لا يكون. هذا الموضوع اللي كنت بتطرق إليه، وخليكم في كل المدن الجزائرية ارفعوا علامة CRN، المجلس الثوري الوطني، وساندونا إن شاء الله، ساندونا، سنحرر الجزائر من هذه الطغمة. لكن خليكم إذا إن شاء الله خرجتم لا تعودوا إلى المنازل إلا وأنتم منتصرين. وهذا ماذا ما يعني لا نخرج ليوم واحد، نخرج لأيام متتالية
حتى يتم إسقاط هذا النظام. وشكرا، والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.